سلام زخبركم تخاتلتنا نلومي نتي أبنوس عدميو أم مدرخ إوروبا زد مغزلو نايكم في أتقعي حقروات كان تغسبانيان بارسيلونا زخنا لامين يامال زلالة حستي كلواناك ادمي يقن على توزينا بشكلة تام مبلغ 58 عام تورد زور تركي قدام 14 تقمتي بشوعي مدرخو قصيل وعيلوم ابزا مدرخ دما تقدمتي 259 كيلومتر زرحقه تورد درم اكايدوم نزا مدرخ اوسترالياوي ابال غانتا حبرات امارات عرب جاي فاين وردرو ب3 ساعات 36 دقيقه 51 كاليتن بمزام عوض شوعي مدرخ زور تركي خوينوم بالجماوي ابال غانتا البيسين ياسبر فيليبسن بشوعات كاليتا ديحرو كالاي هولنداوي ابال غانتا ساناسيس بولدما بتماثل غزي ديحرو سالساي ترتحيزو اتيوم ايرتراوان تقادم تزحزو درجه مسن عزب ابال جرمناويت كلب بايك داويت يمانه بشوعات كاليتا ديحرو مبل 16 ابالات تركاويت كلب بيكوز ناتنال برهانن بيتروس منغسن ب6 دقيقه 24 كاليتن ديحرو بقرم تختل مبل 86 كمون مبل 87 ترتحيزو مردراتهم زازيموم بز مسرت كازاكستاناوي أليكسي لوسينكو ب27 ساعة 10 دقيقة 46 كاليتن نزور تركي مريحو ناب مزازميت مدرخ أغني علوم جرمناوي بنزيبيهو ب26 كاليتا ديحرو يسعبوم كولومبياوي هارول تيجدا ب51 كاليتا ديحرو صار سايتر تحيزلوم داويت هيمانا مب 10 تقلت ناتنيل برهانا مب 48 بيتروس منغس مب 8 ترتحيزوم علوم بنتبي ياسبر فيليبسن بوسان كلت نتبي قداماي كوينو يمرحلوم هولنداوي سيسبول ب57 نطبي صعبهم إيطالياوي لوكا كولناغي ب47 نطبي سالساي ترتا حيزلهم داويت همان لما بعصر تخلت نطبي مبل 26 ترتا تسريعهم أسترالياوي جاي فاين ب26 نطبي مريحنة أنبس عقب تركيبهم كازاكستاناوي أليكسي لوسينكو ب23 نطبي صعبهم كولومبياوي لياندرو ايولا ب16 نطبي سالساي داويت همان ب10 نطبي حمشاي ترتا تسريعهم بغانتا بوراهانس جروك قداميت خوينات مرحلام زور تركي سنبت 15 تقمتي بشامناي مدرخو كزازميوم ابزا مدرخ دما تقدمتي 235 كيلومتر زرحقه تورد درك كايديوم اب تشعت تورد جراند تور مصطفى ناي فلما ايرترا بمخان كبر وسن جبيتو زركب اولمبيكا وتقادماي مرها قدوس اب كتما اسمرا سدرا بيتو يعرختو غدايم سبورتانياتاتن دغفتون ابستر خبلو اغاطامي مسوي زريت هرمون قال كيدان اسيروم چانلنا بزغاطامي روحس غاما يغبرلكم فريتن صغيتن كونو كتبل تفتوم اب قصال وردرات كدما عوتن اسالطون تبهغم يا مال بلوصنتو زمسكر زلو تصاوتاي مسلت أن مأكل كعس أجري بارسيلونا أبزخون اللاماسي عبيم علم ززارب تتصاوتي بغوت ريغو حدا تايكونون زاس بانياويت كلاب أبز مأكل بزفريتهم تتصاوتي نوردرات كعس أجري أوروبا تقودا صورة كم زخالت غزي وحدا ينبرن زاس بانياويت كلاب أبز مأكل بزفريتهم تتصاوتي نوردرات كعس أجري أوروبا تقودا صور زخالت لغزي وحدا يكونن انه لمدما أبز مأكل زفريت صفو تتصاوتاي بزر يزلو دنك بقعات علم يزاربالهم لاميني يامال اسبانياوي لامين يامال امسلت ماكل لاماسيا كمل ملدحر مصناح ابز اوان السمناوي حدش كبر وسنات الناس بري مصالوم نص بزر يزلو بلوس بقعد دما ابز مص قربا معلتات كوب تصواتاي كم زخون زمات يبلون زي تصواتاي او شدشت اوارحي مزاربي مع كنازينا سبورت عالم كخون بقيعهم نزينا يزوان زهار الزكاتلناويت كلب كوين زلو تصواتاي مس ارجنتيناوي ليونيل ميسي زي مساسلو فلطات كعس اجري وحدات يكونون يامال كاب اصل طنتو تراغامين اداك ركب كلو أفكار سبورت دماك ساب كن درجة كبتصح كم زغل يقامت اللوم ماليا بارسا ودي تتصوت زنقاسة تصوتايم أبتصدق 2023 ود 15 عامات كله يامال مس قدامي تكل بارسا كسل في زبل ورتات النفس نيروم السلطاني بارسلونا زافي ابناي كن في مسمرون نرافينان عثمان دمبلن كخسرون بمقالو ابو طري تشمم نيامال دما امارات سينو ابزرزر اسمات تصوت صحافهم اميازيا نايت عمد دما بارسلونا انصار ريال بيتس ابتقطملو زنبرت غزيم ام ب 83 دقيقه تغيروا نميدا اتوم ولا كنت تصوت لند دقائق وحدات تنبره انتي كغبر كم زخل كامير ايغن زعقتو ينبرن ب15 عامات تشعات ورحن 16 معلتات دمانتي اقدموا بانسو فاتي ب16 عامات تشعات ورحن 15 معلتات تتحيز زنبره كبر وسن بمصبار زنقاس ماليا بارسلونا وديو ام ميدا سرايا تصوت هيكونم
ኣብ ላሊጋ ስጳኛ ምስ ቀዳሞት 11 ዝተሰለፈ ዝነኣሰ ተጻወታይ ያማል ምስ ቀዳሞት 11 ተሰለፍቲ ኮይኑ ንመስመር መጥቃዕቲ ባርሳ ድርዒ ክኾኖ ነዊሕ ኣይተጸበየን ድሕርቲ ተቐይሩ ናብ ሜዳ ብምእታው ባርሳን ቶተንሃም ረቲዓ ጽዋእ ኽዋን ጋምፐር ክትረት ምሕጋዙ ኣብ ዓመት ስፖርት 2023-24 ኣብ መደብ ዛቪ ከኣቱ ኣይተጸገመን ራፊና ተቐፂዑ ብምንባሩ ደንበለ ድማ ናብ ፒኤስጂ ብምኻዱ ያማል ቀዳሞት 11 ኮይኑ ኣብ ሜዳ ክረአ ዕድል ረኸበ ب20 حساب 2023 دما ود 16 عامتن 38 معلتاتن انكلهم ابي مناي كنفنا مسمر متقعته خوينو انصار كادي تصاوته زنا اسماليا بارسلونا وديو تتصاوته طراي زي كونن تاقدمو بفابريغاس اولينغا تتحيزو زنبرم كبر وسن بثلاث ورحي بمقدام اب تاريخ لا ليغا اسبانيا تزنا اس اميدا سرايه تتصاوته يكونم ኣብ ላሊጋ ተዘንኣሰ ሾቶ ዝኾነት ኩዕሶ ንዝኸሸነ ተጻዋታይ ኣብ ቀዳማይ ሱታፊ ኢብሉስ ብቕዓት ድሕረ ምንጽብራቑ ዋላ እውን እቶም ምስኡ ዘለዉ ዓበይቲ ተጻወቲ ኣብ ዝህልውሉ ዝለዓለ ናይ ምስላፍ ዕድል ክረክብ ከኣለ ወናኒ ድንቂ ብቕዓት ምዃኑ ዘመዝከረሉ ኣጋጣሚ ድማ ተፈጥረ ባርሴሎና ንቪያሪያል 4-3 ኣብ ዝረትዐትሉ እዋን ብልፅቲ ሾቶ ብምኽሻኑ ብ16 ዓመትን 45 መዓልትታትን ኣብ 21 ክፍለ ዘመን እቲ ዝነኣሰ ሾቶ ዝኸሸነት ኩዕሶ ዝሰርሕ ተጻዋታይ ኮይኑ ሓድሽ ክብረ ወሰን ብሽሙ ሓዘ እዚ ክብረ ወሰን ኣቐዲሙ ኣብ 2010 ተጻዋታይ ማላጋ ጂሜኔዝ ተታሒዙ ነይሩ ኣብ ታሪኽ ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ እቲ ዝነኣሰ ጸወታ ዝፈለመ ተጻዋታይ ኣሰልጣኒ ባርሴሎና ዛቪ ሄርናንደዝ ድሕርቲ ኣንጻር ቪያሪያል ዝገበሮ ጸወታ ነዚ ተጻዋታይ ዝበዝሐ ናይ ጸወታ ሰዓታት ክህቦ ኣይተማስአን ባርሳ መስበር ተጻወቲ ተሳቀየሉ ኣብ ዝነበረት እዋን ዛቪ ነዚ ተጻዋታይ ዕድል ዘሂበሉ ኣብነት እውን ኣይረኣየካን ኣብ ካልኣይ እግሪ ግጥም ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ኣንጻር ፖርቶ ድማ ናይ ምስላፍ ዕድል ሃቦም ያማል ኣብዛ ግጥም ዋላ እኳ ሾቶ እንተዘያመዝገበ ባርሳ ነቲ ግጥም ሓደ ባር ክትዕወተሉ መሪሕ ናይ ምጥቃዕ ኣስተዋፅኡ ካብ ዝገበሩ ተጻወቲ ካብ ምዃን ግን ዝዓግቶ ይነበረን ንሱ ዋላ እኳ ኣብ ታሪኽ ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ዝተሰለፈ ዝነኣሰ ተጻዋታይ ኣይኹን ኣብ ታሪኽ እቲ ውድድር ግን ብ16 ዓመትን 83 መዓልትታትን እቲ ዝነኣሰ ምስ ቀዳሞት 11 ተሰለፍቲ ኣብ ሜዳ ዝተረኣየ እዩ ኣብ ታሪኽ ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ እቲ ዝነኣሰ ተጻዋታይ ዝብል ክብሪ በቲ ተቐይሩ ሜዳ ብምእታው ንዶርትመንድ ዝተሰለፈ ዮሱፍ መኮኮይ ተታሒዙ ዘሎ ዮሱፍ መኮኮም ብ16 ዓመት ዕለተ ልደቱ ኣብ ጸመለሉ ዕለት እዩ ኣብ ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ከም ተቐያሪ ተጻዋታይ ኮይኑ ተጻዊቱ ያማል ዝሓዘ ክብረ ወሰን ግን ኣቐዲሙ ብሰለስቲያን ባባያሮ ተታሒዙ ነይሩ እዚ ናይ ባባያሮ ክብረ ወሰን ኣስታ 30 ዓመት ተታሒዙ ጸኒሑ ንባርሴሎና ሾቶ ዘመዝገበ ዝነኣሰ ተጻዋታይ ያማል ክልተ ግዜ አንጻር ቪያሪያል ዓንዲ ድሕሪ ምህራሙን ብድሕሪኡ ኣብ ዝነበረ ግጥማት ሓደገኛ ፈተነታት ድሕሪ ምክያዱን ሾቶ ዘመዝግበሉ ግዜ ከም ዝኣኸለ ክፍለጥ ጀመረ ብ8 ጥቅምት 2023 ድማ እቲ ግዜ ኣኸለ ባርሴሎና ምስ ትሑት ብቕዓታ አንጻር ግራናዳ ኣብ ትገጥመሉ ዝነበረት ግዜ ክልተ ባሮ ክትመራሕ ብምኽኣላ ደገፍታ ኣብ ሻቁለት ከኣትው እዮም ተረኣዮም ይኹን እምበር ያማል ክልተ ሾቶ ብምዝጋብ መድሕን እታ ጋንታ ኾነን ንሱ ድማ ብ16 ዓመትን 87 መዓልትታትን እቲ ዝነኣሰ ባርሳ ሾቶ ዘመዝገበ ተጻዋታይ ዝብል ክብሪ ረኸበ እቲ ክብሪ ወሰን ብ16 ዓመትን 10 ወርሕን ኣብ ዓመት ስፖርት 2019-20 ብፋቲዩ ተታሒዙ ጸኒሑ እቲ ዝነኣሰ ኣመዝጋቢ ሾቶ ላሊጋ ያማል ዘመዝገባ ሾቶ ኣብ ደባት ካታሎናዊት ክለብ ባርሴሎና ጥራይ ተሓፂሩ ይተረፈን እንታይ ደኣ ኣብ ታሪኽ ላሊጋ ስጳኛ እውን እቲ ኣቐዲሙ ብተጻዋታይ ማላጋ ኦሊንጋ ብ16 ዓመትን 98 መዓልትታትን ተታሒዙ ዝነበረ ክብረ ወሰን ብምስማር ብዕድመ ዝነኣሰ ተጻዋታይ ዝተመዝገበት ሾቶ ኮይና ተሰነደት ያማል ኣብ ዝግጥም ነዛ ሾቶ እንተዘየመዝግባ ነይሩ ነዚ ክብረ ወሰን ክበቅዕ ኣይምኽኣለን ምክንያቱ ድሕረታ ግጥም ላሊጋ ስጳኛ ብምክንያት ኣውግራዊ ግጥማት ይቋረጽ ብምንባሩ ያማል ወደ 16 ዓመትን 101 መዓልትታትን ኮይኑ ናብቲ ውድድር ክምለስ ማሊ ሃገራዊት ጋንታ ስጳኛ ዝወደየ ዝነኣሰ ተጻዋታይ ባርሴሎና ጥራይ ኩነትን ድንቂ ብቕዓት እዚ መንእሰይ ተጻዋታይ ኣስተብሂላትሉ ሃገራዊት ጋንታ ስጳኛ እውን መሰርዓ ብምጽምባር ኣበርክቱ ክትሓትት ኣይተማትአትን ዋላ እኳ ምሳናይ መንእሰያት ሃገራዊት ጋንታ ብቋሚ ስልፍ እንተነበረ ያማል ሞሮኮ መበቀል ስለ ዘለዎ ግን ሃገራዊት ጋንታ ሞሮኮ እውን ክትጥቀመሉ ትደሊ ብምንባራ ኣሰልጣኒ ሃገራዊት ጋንታ ስጳኛ ሉዊስ ዴላ ፎንተ ኣብ መስከረም 2023 ጻውዒት ኣቕረበሉ ነቲ ጻውዒት ዓይኑ ዘይሓሰየ ያማል ድማ መጉዳእቲ ንዘጋጠሞ ማርኮ أسنسيو تكيو نميرا تكيب متاو ودا 16 عامتن 57 معلتاتن كل እቲ ዝነኣሰ ተጻዋታ ሃገራዊት ጋንታ ስጳኛ ኮይኑ ሽሙ ብኽብሪ ጸሓፈ እዚ ክብረ ወሰን ኣቐዲሙ ኣብ 2021 ብጋቪዮ ተታሒዙ ጸኒሑ
ናግራዊት ጋንታ ስጳኛ ሾቶ ዘመዝገበ ዝነኣሰ ተጻወታይ ያማል ናግራዊት ጋንታ ስጳኛ ዘመዝገበላ ቀዳሚት ሾቶ ካብታ ቀዳሚት ናይ ባርሳ ሾቶ ኣዝያ ዝበለጸት ነራ እዛ ብልጽ ሾቶ አንጻር ናግራዊት ጋንታ ጆርጂያዩ ኣመዝጊብዋ ሕጂውን እንተኾነ ንክብረ ወሰን ወዲ ጋንቱ ጋቪ ይሴርዎ ጋቪ ዝሓለፈ ዓመት ዳርጋ ወዲ 18 ዓመት እንከሎ አንጻር ናግራዊት ጋንታ ቼክ ሪፐብሊክ ሾቶ ብምዝጋብ ክብረ ወሰን ሒዙ ጸኒሑ ያማል ግን ካብ ጋቪ ብክልተ ዓመት ዝነኣሰ ኮለዩ ነዛ ሾቶ ኣቁፂርዋ አመጻሪ ዋንጫ አውሮፓ ሾቶ ዘመዝገበ ዝነኣሰ ተጻዋታይ ያማል አንጻር ናግራዊት ጋንታ ጆርጂያ ዘመዝገባ ሾቶ ኣብ ታሪኽ መጻሪ ዋንጫ አውሮፓውን ፍሉይ ታሪኽ ያሰኒዳ እዚ ተጻዋታይ ኣብ ታሪኽ ውድድር እቲ ዝነኣሰ ሾቶ ዘመዝገበ ተጻዋታይ እዩ ንሱ ነዚ ክብሪ ዝበቕዐ ንክብረ ወሰን ዌልሳዊ ጋሬዝ ቤል ብምቕዳም እዩ ቤል ነታ ክብረ ወሰን ዝተሓዘተ ሾቶ ኣብ 2006 እዩ ኣመዝጊብዋ ዋይን ሩኒ እውን ኣቐዲሙ ኣብ መጻሪ ዋንጫ አውሮፓ አንጻር ሰሜን ማቄዶንያ ኣብ መበል 18 ዓመት ዕለተ ልደቱ ብዘመዝገባ ሾቶ كبري بقع من بارو ايرسعن سلازي بارسا انت عنا تصاوتاي قريبا كم زلان مقماتو زتصقم كوينو ايرائنان باركز خبركم تخطاتلتنا نايلوم تحسطونا عبزن فتصم عبكت صالي بخالة تحسطو كسام در رخب سلام